جግና ينبرن تاريخ يزورس حصير تاريخ هوت جግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊህር ግደይ ተጋዳላይ ክብሮም ገረዝጊህር ግደይ ከወላደብኡ ተጋዳላይ ገረዝጊህር ግደይ የሸብረን ወላዲት ዲኡ ወይዘሮ ልዕልት ግደይ ንጉሰን ዕለት 16 ነሐሴ 1987 ዓመተ ምህረት ኣብ ወረዳ ደጉዓ ተንቤን ጣብያ ዓረባይ ቁሸት ጻዕረት ተወሊዱ ዕድሜኡ ናብ ትምህርቲ ምስ ኣኸለ ኣብ 1995 ዓመተ ምህረት ኣብ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሃገረ ሰላም ሓደይሉ ብምጅማር ትምህርቱን ተከታተል ናይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ውን ኣብ ከተማ ሃገረ ሰላም ኣብ ዝርከብ ሙሉእ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ተኸታቲሉ جግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊህር ግደይ ድሕሪ ናይ 10ይ ክፍሊ ትምህርቱ ምዝዛሙ ኣብ 2007 ዓመተ ምህረት ናብ ከተማ መቐለ ብምምጻእ ኣብ ዶንቦስኮ ቴክኒካል ኮሌጅ ንሰለስተ ዓመታት ዝኣክል ትምህርቱ ብምክትታል ንሓሙሽኦም ናይ ሞያ መመዘኒ ብርክታት ሲኦስ ብምሕላፍ ብዝለዓለ ማዕረግ ብሞያ ኣውቶሞቲቭ ኢንጂነሪንግ ክምረቕ ክኢሉ እዩ جግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊህር ግደይ ድሕሪ ትምህርቱ ብልዑል ዓቕምን ፍልጠትን ምዝዛሙ ነቶም ሃርኮትኮት ኢሎም ዘዕበይዎ ወለዱ ንምሕጋዝ ኣብ መቐለ ፖሊቴክኒክ ኮሌጅ ብሞያ መምህርነት ተቆፂሩ ንህዝቡን ዓዱን ኣገልጊሉ እዩ بسرحو هركو وتن مسكولو كرادادا صقم زيبلو لبام مستو علاين السب مخبرن منبارو كله زمسكرلو كبروم مسارحتو تون تمهارون وترو زمسغنو هركوت سرحتنيا ينيرو ኣብ 2013 ዓመተ ምህረት ትግራይን ህዝባን ህልውንኦም ኣብ ሓደጋ ወዲቑ መሬት ትግራይ ኣብ ኢድ ጸላኢ ወዲቑ ዝረኣየ ጅግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊህር ግደይ ንዝነበሮ طحنا بران سرحن طنطينو ኣብ ጎኑ ህዝቡን መንግስቱን ንምዃን በረኻ መሪጹ 12 ለካቲት 2013 ዓመተ ምህረት ናብ ሰራዊት ትግራይ ተጸምቢሩ جግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊህር ግደይ ኣብ ጎቦታት ነጻድፍን ገርዓልታ ሰልጢኑ ኣብ ዓዲ ጋብሎ ድሕሪ ታዕሊሙ ምዝዛሙ ኣብ ናይ ሽዑ ምብራቕ ግንባር ኣብ ተዋጋኣይ ክፍሊ መሃንዲስ ተመዲቡ ነቲ ብውሱን መልክዑ ዝወሰዶ ትምህርቲ ብምዕባይን ዓቕሙ ብምስፋሕን ኣብ ሓውዜን ገርዓልታ
ቆራሪት ዕዳጋ ሶሉስ بعت أخورن صغيردان زنبرو كبرت نصقمتن كيناتات بمستاف بمويا مهندسنا زنا أد سرح سرحو حلفو يو جigنا تغرلاي كبروم غرز غير غداي اب تاريخاو عوت وفر ألولا بمستاف تاريخ وترو نازكرو زنبر قيان جigننتن زفصم خوينو ابزوق بأنفت شوعات حقوم تسلفو وترو ناتذكر زنبر جigننتاو تغادلو فصيمو حلفو يو اب كينات وفر ألولا جigنا تغرلاي كبروم مسبصوتو بمخان كم منغاغا صلا برين ماريخو خعطق زخاله بعرزين تاريخن جigننتن تبع تقلاساي نيرو بمستنكراو قيان جigننتن كبرومن جغانو بصوتون مبزحت انكبابتات تግራይ ካብ صلا حرا دحر مخانن جigنا تغاللاي كبروم غرز غير غداي حدا كابتوم نرأس كتما مقلب وحلول وتادراو ساينسن طببن تطقيموم اب تحت قصصر زوعلو جغانو تغادلتي نيرو بتأمراتاو تغادلو حزبن كي تشبرن كي تفنقلن منغس تግራይ نابوتو نخملس زيت كأجام تصويتو حليفو يكبروم جigنا تغرلاي كبروم غرز غير غداي دحري سنة إسران حدن كرتشحن 13 عمت مرت لتاريخاو وفر عراتو تحريو ناب كتما وقرو زمرحو خوينو اب عراتو نتا متكأتا زيب الله هيوتون مخفال بفتصو من كيس الساعة صلائي بسلست زور فنجين زحصرو ديبو أصوار حراب مقبار تاريخ وترونا ذكرو زنبر قيا سرحو حلفو يو جigنا تغرلاي كبروم غرز غير غداي دحر عراتو اب كبابتا تبرها واصبها قيحنن بمخاد ابت كبابي ابلع لسبن نبرتن بتدغاغامي نزبصحو زنبرو غدعاتات بنصور ابي كمستقبرو نزيفلطو نتوكتي هيوتو اب حدغاتيو هيوت حزبو زدحنا قراص تبعن جigنان تغرلاي نيرو دحر مززام وفر ألولا عبز السعبة وفر ديتات الجامن بركتون جigنا تغرلاي كبروم غرز غير غداي بريخو استرأيلو وانيرو كبروم مبزو على اللوم كيناتات قبو مندفرا قيغارا قبية روبيت حرا قبيا والديان مرسان كابتواغا اينتون مويا فنجي ممكانن حليفو كاب تግራይ تزريفوم صلاأنا تتقملهم زنبرة تشكركرتن بمصقان نهيوتو اب حدغا وديقو سراويت تግራይ بلوجستيكاو عقمون خدنفع زفصمو قيا كاب لب كلهم بصوتو زيطفع حدا كابتوم بزحات وترونا تخلو زنبرو جigننتاو فصامتات جigنا تغرلاي كبروم غرز غير كوينم حليفوم يوم جigنا تغرلاي كبروم غرز غير غداي نحس 18 كرتشحن 13 عمت مرت بزنبرو ناي ميكانيك مويان ناي موغا عقمن كاب كلهم بصوتو بليصو سلسترخبه مسلسته محازوتو ماشينرتاتن منجدن مصراغن حي السراوي تግራይ نزتقملهم انفتات نمصراغن بمستير كوانا أزازت جنبار تغرلاي هيل سلاسي جرماي ودن بيتي ممرحنا تقبله وفرص حي براق عوت نخخون حزب المنجستن زهابو حلافنت بزقبا فتصيمو حليفيو دحر ورق او عوت دسي جigنا تغرلاي كبروم غرز غير غداي بمويا مهندسنا نزعبيو بقعت بلعلوت وتادراوان أززت سراويت تግራይ تأمينلو قدم تواغاي حيلن أصوار مكاناي زدن النخده ناي متقع أنفتات كاب فنجي حراب مقبار تاريخنا ذكرو زنبر جigننت فتصأمه تبع جigنا مستو علاين منبارو كلو أبغونو زنبر تغرلاي زمسكرو حقيو كوينات انتخفت نقدميت زورور حابن وغنو نصلاتو عرر زدرر جigنا تغرلاي كبروم غرز غير غداي مستي كاب قبو كساب دبر برهان استغعز سراويت تግራይ اب كلهم عوده جنبارات تساتفو
بركز زولو جግንነታው ቅያን ተጋድሎን ፈጽሙ ሓሊፉ እዩ ፍላይ ኣብ ሓረገበያን መርሳን ካብ ተዋጋኣይነቱ ብተወሳኺ ሞይኡ መካኒክ ዘደንቕ ስራሕ ፈጽሙ ሓሊፉ 23 ሕዳር 2015 ዓመተ ምህረት ጅግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊሄር ግደይ ምስ ኣሃድኡ ኣብ መቐለ ኩይሓ ኣራተኛ መካናይዝድ ካምፕ ንዝተዋሃቦ ጅግንነትን ቅያን ክፍጸም ድሕሪ መቐናይ ልክዕ በቲ ዕለት ናብ ጭፍራ ዝተበገሰሉ እዋን ነይሩ ክብሮምን ብጾቶን ንመጥቃዕቲ ኣየርን ድሮንን ጸላእን ዘይምግላጽ ሙሉእ ለይቱን መዓልቱን ብዘይ ዕረፍቲ ብእግርን ብመኪናን ትጉዕዝ ድሕሪ ምሕዳር ምሸት ከባቢ ሰዓት 12 ናብቲ ኩናት ዝካየደሉ ቦታ ድሬ ሉቃ ኣተው ጅግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊሄር ግደይ ኣብ ኩናት ጭፍራ ድሬ ሉቃ ምስ ኣርማ 50 ኮማንዶ ተጸምቢሩ ፈለማ ምስ ክፍለ ሰራዊት ሓደ ድሓር ድማ ምስ ክፍለ ሰራዊት እንዳ 4 ኮይኑ ተዋጊኡን ኣዋጊኡን እዩ ጅግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊሄር ግደይ ኣብቲ ኩናት ኣብ መጀመርያ ክላሽን ተዓጢቑ እኳ እንተኣተወ ድሓር ግን ስናይፐር ሒዙ ካብ የማን ናብ ጸጋም ካብ ጸጋም ናብ የማን እናተዋናጨፈ ብትብዓትን ጅግንነትን ክዋጋዕ ሓደረ ክብሮም ኣብቲ ኩናት ካብ ዘርአዮ ቅያን ተጋድሎን ብተወሳኺ ናብ ማእኸል ተሃልሃልታ ኩናት ኣትዩ ንዝተወግኡ ብጾቱን ምድሓን ዝገበሮ ጻዕሪ بفتصوم كاب زخر بصوتو زي حسس زدنق بصايو حاليوتو زرأيلو تاريخاو فتصام خوينو حليفيو جግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊሄር ግደይ ምስ ኣሃድኡ ብምዃን ንሰለስተ መዓልቲ መመላእታ ኣብ ድሬ ሉቃ ምስ ጸላእ ክሳድ ንኽሳድ ተሓናኒቑ ድሕሪ ምቕናይ ዕለት 26 ሕዳር 2014 ዓመተ ምህረት ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ካብ ጸላእ ብኢነርጋ ብዝተተኮሰ ፈንጂ ምእንተ ህዝቡን መሬቱን ክቡር መስዋዕት ከፊሉ ከምቲ ኩሉ ኣብዚ ህዝባዊ ቃልሲ ዝተሳተፈ ዝብሎ ተጋዳላይ እናተሰውዐ ቃለስ እናተቃለሰ ድማ ዕወት ዝበሃል ጅግና ስውእ ተጋዳላይ ክብሮም ገረዝጊሄር ግደይ እውን ኣብ ዕላምኡ ጸኒዑ ካብ መስመርን ቃልስን ንቕንቕን ከይበለ ምእንተ ህዝቡን ዓዱን 26 ሕዳር 2014 ዓመተ ምህረት ምእንተ ህዝቡን ዓዱን ኣብ ድሬ ሉቃ كبور مسوعت خفيلو حمد بجግና ተጋዳላይ ክብሮም ገረዝጊሄር ግደይ ኣብ ተዕለት ኣብ ድሬ ሉቃ ብብጾቱን መቃልስቱን ተዓጅቡ ብኽብሪ ዝተፈጸመ ኮይኑ ሎሚ ዕለት 20 መስከረም 2016 ዓመተ ምህረት ድማ ንኽብሪ ዝጅግና ተጋዳላይ ካልኣይ ቀብሪ ኣብ ከተማ ሃገረ ሰላም ወለዱ መሓዝቱ መቃልስቱ ናብ ዝተረኸብሉ يفتصم الله زلعلماو زخرن كبرن نجاغانو سماعتاتنا عاوتنا حفاش